اپݨے واسطے ویڈیو بݨیندا ودیں، یار توں بندہ ہیں، تیݙا کوئی تعظیم ہے۔ قبرستان وچ ویڈیو بݨیندا ودیں، توں میت دی ویڈیو بݨیندا ودیں، تیݙا کوئی توقع بݨدے؟ اوں آکھیا یار اے بندے دی ڈیتھ تھی ڳئی ہے، بندہ فوت تھی ڳیا۔ میں کہیا ہیں؟ آکھے ہا اے بندہ فوت تھی ڳیا۔ یار میں کہیا بندہ چنڳا ہا، اللہ پاک اوکوں جنت جا ݙیوے، انا للہ و انا الیہ راجعون۔ سارے کوں مر ونڄݨا ہے۔ تے ماشاءاللہ جناب، صبح صبح the time ہے پیا، میں جوں ہی اٹھ تے نا ولاگ بݨاوݨ لڳ ڳیا، لیکن ڳالھ ہے کہ اٹھدا رہندا کیونکہ میں اپݨے چینل دا کرنا وزٹ، ٹھیک ہے نا، میں چینل دا وزٹ اتھے ہی کرنا، ٹھیک ہے نا، ایں جگہ تے آمدا، تساں ݙیکھ گھنو، اے سڑک ہے پیا، ویلی جگہ تے آمدا، جاں اندھارا ہے پیا تہاݙے سامݨے، او اس جگہ دے وچ لائٹاں ٻلدے پئن، کوئی سامݨے لائٹ ٻلدی پئی، ایݙے وی لائٹ ٻلدی پئی، تہاکوں نظر آندی پئی، پتہ نہیں کوئی نہیں، ٹھیک ہے نا، اتھے میکوں نظر آندی پئی، ٹھیک ہے نا۔ تے ہر لفظ ڈیٹا آن کردا نا، 17 ویوز، 18 ویوز، تھیسوں، تھیسوں، وائرل تھیسوں۔ تے ڈیٹا آن کر تے ٻیٹھا ہاں میں، ٹھیک ہے نا۔ اچانک میں جو نگاہ ماری نا لمی سائیڈ، میں کہ یار اے کیا آندا پئے؟ تہاکوں ݙکھیندے پئے جناب کیا آندا پئے، سویر سویر the time ہے۔ او سامݨے ݙیکھو دھندل ہے پیا، دھندل۔ اے ݙیکھ گھنو، اے ݙیکھ گھنو، اے ݙیکھ گھنو۔ ٹھیک ہے نا؟ دھندل اڄاں ہݨ آندا پئے۔ اے سائیڈ ݙیکھ گھنو۔ اے ݙیکھ گھنو، اے صفا ہے پیا، کجھ چیز وی کینی۔ صرف ایں سائیڈ کنے دھندل اڄاں ہݨ آندا پئے۔ آ ونڄے تے ݙکھیندے ہیں، یکدم میݙے قریب ہوسی تہاکوں ݙکھیندے ہیں۔ ٹھیک ہے نا؟ اڄاں اے پاسے ݙیکھ گھنو، بالکل کجھ ہے کینی، اے پاسے کجھ ہے کینی، ہلکا ہلکا ہے پیا، اے ہے پیا، لیکن اے زیادہ تر ہے پیا کہ اڄاں ہݨ آندا پئے نا۔ آ ونڄے تے ول تہاکوں ݙکھیندے تھوڑی جئی۔ اساں کھن آسرا کیتے میں، ٹھیک ہے نا، دھندل بالکل ہی کائنی، اے پاسے اݙے ہی رک ڳئے۔ ایݙے تہاݙا یار نکل اڄ، بسم اللہ، بسم اللہ، تیکوں سلوٹ تھی ڳیا میݙے چندر، توں خیر خوشی نال نکل آئیں، میݙا ٻچڑا حیاتی ہووی۔ تے میں تہاکوں پتہ ہے پیا میں کیا کم کریندا ٻیٹھا ہاں، ٹھیک ہے نا؟ صبح صبح میں نہیں، ہر یوٹیوبر جیڑھے نا، سارے جیڑھے یوٹیوبر ہن، صبح صبح اٹھ تے اپݨا ڈیٹا آن کریندے، ݙیہدے ہیں چوکھے، مطلب ملین تے ڳیا کھڑے ویڈیو، ویڈیو ہزاراں تک ڳیا کھڑے، ویڈیو سواں تک ڳیا کھڑے، ویڈیو صرف توں 20 ویوز تک ڳیا کھڑے، ٹھیک ہے نا؟ لیکن سارا کجھ پتہ کرݨا پوندے۔ تے لیکن میں جوں ہی اپݨا ڈیٹا آن کیتا، اڄ کجھ غیرت کیتی پیا، ویڈیو 17 ویوز تے ڳیا کھڑے بس۔ بس ساکوں ایہا کافی ہے پیا۔ سپورٹ کرو تاں تہاݙی مرضی، نہ کرو تاں تہاݙی مرضی۔ اساں تہاݙے نال خوش ہیں پئے۔ لیکن میں ہک ڈیٹا آن کر تے میں ہک میوزک ڈاؤن لوڈ کر گھناں، ٹھیک ہے نا؟ تو پہلے پہلے میوزک ݙیکھ گھناں میں، جیڑھا میکوں پسند آویسی میں او ڈاؤن لوڈ کر گھناں۔ تسی ݙیکھو۔ تھوڑی دیر دے بعد، ٹھیک ہے نا، اونویں تاں ویسے سردی ہے پیا، میں اپݨا میوزک ڈاؤن لوڈ کیتے می، ہوندے تے اپݨا والا ویڈیو ہی بݨائے می۔ چلو بھائی جان، تہاکوں ایہو ویڈیو ݙکھیندے ہیں، تساں ویڈیو ݙیکھ گھنو۔ تیݙے مونجھ روائے آ ݙیکھ تاں سہی، ہݨ چھیکڑی ساہ میں کاشف دا۔ جی ور، ویڈیو تساں ݙیکھ گھدی نا، تاں ماشاءاللہ ویڈیو میں ایویں بݨائی ہے۔ میوزک میکوں زیادہ تر پسند ہے پیا، ٹھیک ہے نا۔ اڄاں ونڄ تے ناشتہ ہݨ کریندے ہیں، ناشتے دے بعد ولا انٹرو کریسوں، ول جیڑھا ولاگ ہوسی نا، آئے ہائے، اڄ جیڑھا میں ترتیب سوچی پیا، واللہ بقسم اوریجنل ترتیب ہے پیا، تساں چینل کوں سبسکرائب کر گھنو۔ او تہاکوں ہکے واری آکھ ݙیساں میں، ٹھیک ہے نا، تھوڑی جئی لالا آسرا کر گھنو، میں انٹرو کر گھناں ولاگ دا، ناشتہ کر تے اوندے بعد جیڑھا وی تفصیلات ہوسی سامݨے ہوسی بھائی جان۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں ہاں تہاݙے کاشف، تساں میرے یوٹیوب چینل تے جناب دیہاتی غریب، تے جنہاں اڄ تئیں میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا تے میرے چینل کوں سبسکرائب تے ولا شروع کردے پئے ہیں اچھی جئی ویڈیو۔ پچھلے وار جیویں کہ تہاکوں پتہ ہے پیا نا، میں ایں جگہ تے کھڑا ہاں میں، ٹھیک ہے نا، ایں جگہ توں جس ٹائم میں گھر انٹر تھیا نا، میں تہاکوں آکھیا میں ٹک ٹاک دی ہک ویڈیو بݨیندا پیا، کھڑو میں تہاکوں اچھے طریقے نال سمجھا۔ جیویں کہ تہاکوں آکھیا میں کہ بھائی جان میں ہک ٹک ٹاک the video بݨیندا پیا، جس ٹائم میں ٹک ٹاک the video تہاکوں ݙکھایا میں اتھوں کیمرہ آف کیتے میں تے میں گھر ونڄ پہنچا۔ جس ٹائم میں گھر ونڄ پہنچا نا، ٹھیک ہے جناب والا، میں اتھے ناشتہ کیتے، ناشتہ کر تے جوں ہی میں پچھاں لڳا نا، میکوں آکھن یار فلانی بندے کوں ڄاݨدیں؟ میں کہیا ہاں یار فلانی بندے کوں تے میں ڄاݨدا، چنڳا بھلا اچھا بندہ ہے پیا، تانداری ہے، مطلب ہے، ولو سلام میݙے ماما اٹیچمنٹ تھیندے ایہو بندہ، ٹھیک ہے نا؟ کہ میں آکھیا ڄاݨدا، اوں آکھیا یار اے بندے دی ڈیتھ تھی ڳئی ہے، بندہ فوت تھی ڳیا۔ میں کہیا ہیں؟ آکھے ہا اے بندہ فوت تھی ڳیا۔ یار میں کہیا بندہ چنڳا ہا، اللہ پاک اوکوں جنت جا ݙیوے، انا للہ و انا الیہ راجعون، سارے کوں مر ونڄݨا ہے۔ ٹھیک ہے نا، کل نفس ذائقۃ الموت، ذائقہ مطلب ہے موت دا چکھݨا ہے، چکھݨا، ہر حال چکھݨا ہے۔ لیکن عرض ہے، او بندہ ٻہوں نوجوان بندہ ہا جیڑھا فوت تھی ڳیا۔ تے پہلے پہلے تہاکوں میں ویڈیو ݙکھا گھناں، پہلے پہلے تساں اوندی ویڈیو۔ بندہ ݙیکھ گھدا ہوسی، ٹھیک ہے نا، بندہ اے جناب والا فوت تھی ڳیا، اللہ پاک ایکوں جنت جا ݙیوے، اللہ پاک اللہ شالا ہیندی مقام سوکھا کرے، اللہ پاک شالا ایکوں، ٹھیک ہے نا، اعلیٰ توں اعلیٰ مقام وچ گھن ونڄے، جنت وچ گھن ونڄے اللہ پاک، ٹھیک ہے نا، اللہ پاک ایندی زندگی، زندگی نہیں، زندگی تے کیا نہیں یار، اوندی فوت تھی ڳئی۔ اللہ پاک مقصد ہے اوندا رستہ جیڑھا نا صفا کرے۔ تے میرا دعا ایہو کجھ ہے پیا کہ تساں کمنٹ وچ آکھݨے کہ کاشف اللہ پاک ایکوں جنت جا ݙیوے، تساں کمنٹ لازمی کرݨے۔ تے عرض ہے، ٹھیک ہے نا، انسان دے پکڑ دے اعمال، جیندے اعمال اچھے ہووے نا، اوندا مقصد ہے او رستہ صفا ہے پیا۔ میں خود جس ٹائم اتھوں کیمرہ آف کیتے می نا جناب، میں اتھے ڳیا جنازے تے، ایویں تھوڑی سفر ہے پیا، اتنا 5 منٹ دا سفر ہے پیا میرے گھر توں، ٹھیک ہے نا۔ میں جس ٹائم ڳیا اتھے جنازہ پڑھے می، جنازے دے بعد جناب، جنازے دے بعد جس ٹائم میں ولا ڈالے تے چڑھ ٻیٹھاں، ساݙا ہک تاں گستان ہوندے، قبرستان ہوندے، او ہوندے پہاڑ دے وچ ہوندے پیا۔ اتھوں سفر کر تے اساں پہاڑ تے ویندے ہیں جناب۔ کوئی وݙی ڳالھ ہے، پہاڑ مت سمجھو کوئی چھوٹی ڳالھ ہے۔ اتھوں سفر کر تے ڈالے اتے 3 گھنٹے دا سفر ہے پیا، 3.5 گھنٹے دا، 3 گھنٹے لازمی لڳ ویندے۔ اگر بندہ موٹر سائیکل تے ونڄے تاں 1.5 گھنٹہ، ہولے ہولے ونڄے تاں 1.5 گھنٹہ، اگر سپیڈ نال ونڄو پنجویں موٹر سائیکل تے بالکل گھنٹہ، 1 گھنٹہ 15 منٹ، 1 گھنٹہ 10 منٹ دے تساں پہنچ سڳدے ہو۔ تے میں وی جناب اتھے ڳیا جتھاں ٹکی گستان ہے پہاڑ دے وچ، اتھاں میں ویڈیو نہیں بݨائی، ٹھیک ہے نا، ویڈیو بݨاواں کیونکہ فائدہ کائنی، غیر پولیس والا آکھے یار توں اپݨے واسطے ویڈیو بݨیندا ودی، یار توں بندہ ہی، تیݙے کوئی تعظیم ہے، توں گستان وچ ویڈیو بݨیندا ودی، توں میت دی ویڈیو بݨیندا ودی، تیݙا کوئی تک بݨدے۔ پچھے میں ایں وجہ توں ویڈیو نہ ہی بݨائی، ٹھیک ہے نا۔ عرض ہے، کافی یار میݙے کمنٹ کیتی پئن، کاشف بھائی، توں ساکوں سارا کجھ حال ݙیندی، تیݙا معاملہ جیڑھے ساکوں پسند ہن۔ اچھا ہاں کھڑو، ٻیا ڳالھ تہاکوں ݙسیندا، ٹھیک ہے نا۔ ٻیا ڳالھ ہے کہ جناب ساݙا ہا ݙسیندا پیا ہمی گستان دا، گستان ساݙا ہے پیا سخی بادشاہ اتے پہاڑ دے وچ، پہاڑ دے وچ ساݙا جیڑھا نا گستان ہے پیا، ٹھیک ہے نا۔ عرض ہے ساکوں اتھوں سفر کر تے، ہݨ میݙے گھر ہن پئے سامݨے، ساکوں اتھوں سفر کر تے اوڑے پہاڑ سیٹ ساکوں ونڄݨا پوندے۔ تاں عرض ہے جناب کتنا سارا سفر ہے پیا، ساݙا گستان ہے پیا ٻہوں لمبا سارا، ٹھیک ہے نا۔ اتھاں میں ویڈیو نہیں بݨائی، سکار نہیں بݨائی، تو ول آیا میں اتھوں اپݨا ولاگ سٹارٹ کیتے، میں ولا اتھوں آن تے اپݨا سٹوری چاتے، میں جیڑھی میݙی سٹوری ہائی، سٹوری تے نہ ہائی یار، تھیا توں بیڈ نیوز نا، تے اللہ پاک کوں جنت جاہ ݙیوے۔ تے بس میݙے کنے ٻیا الفاظ کائنی، میں ٻیا ڳالھ آکھ نہیں سڳدا کیونکہ فائدہ کائنی۔ تے فی الحال کرنے پئے اڄ دی ولاگ دا تھی اینڈ، ملسوں ان شاء اللہ تعالیٰ نویں ویڈیو چ، تب تک کے لیے اللہ حافظ۔ جیڑھا مزید تفصیلات ہوسی نا، میں ول وی تہاکوں ݙسا ݙینداں، ٹھیک ہے نا۔ تے باقی لو you, channel کوں سبسکرائب کرو، thank you.